السلام عليڪم ناظرين خبر شامل ڪيون ٿا ٽنڊو محمد خان کان اسلام آباد جي صحافي محسن بيگ تي تشدد، گرفتاري، چادر ۽ چوديواري جو تقدس پامالي خلاف ٽنڊو محمد خان پريس ڪلب سامهون حيدرآباد يونين آف جرنلسٽ جي سينيئر نائب صدر رمضان شورو، پريس ڪلب جي صدر رائو غلام حسين، جنرل سيڪريٽري جبار بلوچ، مظفر رند، يونٽ جي صدر بشير چشتي، امتياز مڱريو، عبدالحفيظ ميمڻ، مصطفيٰ ڪاتيار، شعيب ڪيريو، اشرف عمراڻي، راشد حاجاڻو جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪيو ويو. مظاهرين مطالبو ڪيو ته محسن بيگ جي گهر ۾ بنا سرچ وارنٽ جي داخل ٿيندڙ اختيارن خلاف ڪارروائي ڪري صحافي کي هراسان ڪرڻ واري واقعي جي عدالتي تحقيقات ڪرائي وڃي.